تفضل استريح، اهلا وسهلا. اهلا. جمهورنا العزيز، بعد الايميلات الكثيرة اللي وصلتنا ويطالبون الجمهور بحلقة جديدة مع الفنان الاستاذ بعد وقت والفنان سميرة، ارتئينا والسيد المخرج قال خلينا نسوي حلقة ثانية لهؤلاء المبدعين، وخاصة الاستاذ بعد وقت فد شاعر يجنن حقيقة. وين راح نلقى شاعر مثله؟ وين راح نجيب احساسه؟ الان راح ناخذ فاصل ونواصل، ووقفة قصيرة ولا حد يديره. Okay استاذ بعد وقت، ممكن تحكين عن جديدك؟ Yes، خذت قميص جديد. تجنن. Sorry. حقيقة أني عملت 5 شرايط متروسة لعينها أغاني. والله. وعملت شريط آخر مال براسيتول، أخاف راسه أحد يوجعه. تخبل. شعري يخبط شعري. يجنن، look جديد. look. كل جميل، كل جميل. طبعا. هذا new لول. New look قصدك. Yes هو هذا. طيب أستاذ بعد وقت. نعم. سمعنا طبعا هاي شفقة جديدة اخذتها. كل شيء متماشية حلو. ويا القميص. New look يجنن. Yes هذا طبعا اكيد اكيد. طبعا سمعنا انه حضرتك. نعم. طبعا احنا تحرينا وراك وسمعنا انه حضرتك راح تسوي دويتو ويا شاكيرا، صحيح؟ Yes. انا حقيقة ارتيت. نعم. ولا تساليني شنو ارتيت، ما اعرفها. ارتيت. اتصلت بي شاكيرا قالت لي نريد نسوي اغاني دويتو على سيدي، يعني القرص. Okay. هذا بالكمبيوتر يخلونه. نعم. يفتر. Okay. Yes. اي وانت وافقت؟ لا اني بعد وقت. لا اقصد انت وافقت، يعني وافقت على انه انت تطلع دويتو ويا شاكيرا؟ Yes. لا انا قلت لها خليني افكر. Okay زين، بخير وسلامه. اذا صارت القسمة ايش ناوي تسوي؟ وش راح تغني؟ والله اذا صارت القسمة اتزوج. تجنن. Yes. طبعا انت جدا لطيف. اي لا انا بعد وقت لطيفة Okay. من خالتي. تخبل Yes, شيء ما yes. معقول. Yes. Okay ايش راح تغني؟ أي مو وش من ناوي؟ البرد، انا قلق. مو بردان. إيه، اكيد قلق اعرفك. أنا. اكيد. Okay ايش ناوي تغني؟ ممكن؟ والله يعني اذا اريد اغني يعني اغني، إيش اذا راح اريد ما تغني؟ اغني يعني ما اغني. اكيد بالطبع. نعم. يعني هو هذا رايك. Yes. إيه. ما اغني. لا ايش راح تغني استاذ؟ اغني بالسيدي لو بالقرص؟ لا بالسيدي مالتها. مالتها. إيه. السيدي يعني هيك اغنية اكو انت ورده، يعني هيك الله يا سلام، شلون مصطلح يجنن، انت ورده. طيب احكي لي عليه يا استاذ. حقيقة هذا يعني كاسيت جديد، يعني هي كتلت نفسها على الاغنية. نعم. انت ورده وكل هذول الناس طين، خدود هاي البيتش انت لو لحم بعجين. تخبل. طبعاً. عند لاحظ اغانيك هواية بها اكل، ليش؟ طبعا وحتى اضيف نكهة. يا سلام. نكهة بهارات فلفل على يا سلام يا سلام. لحد رياب بالمطبخ. طبعا. طيب استاذ سجلت على جدر. تخبل. طيب سمعنا ايش بيك؟ ايش بيك؟ عبالي واحد قاعد هنا. Sorry. تخبل. طيب استاذ كومبرتو. كومبرتو. Yes. تخبل تجنن. Thank you. طيب استاذ سمعنا انه بالسيدي مع شاكيرا. قصدك القرص؟ اي نعم. نعم. اكو هواية اغاني ومن ضمنها اغنية انت مؤلفها بالقرص مالتها. ما اتذكر، نسيت. شلون؟ نسيت. لا ما تنسى اكيد، انت ويانا بال mood، خليك بال mood وشوية فكر ما راح تنسى. شنو هي؟ اعتقد انت قلت لي ابن خالتك. لا ابن خالتي هو اللي عرفني عليها يعني. ابن خالتي. طيب لحظة. هي شاكيرا شلون وصلت لك ومنين جابت رقمك؟ يعني بالحقيقة تعرفت علي وحصلت الرقم مالتي من ابن خالتك. قلت لي انت قبل اللقاء. سرمد بالسويد. إيه؟ بالسويد؟ اي اخذ الجنسية الالمانية. نعم. بالسويد ياخذ الجنسية الالمانية. إيه، مقيم بايطاليا حاليا هو. نعم. ما شاء الله. ايه ذاك اليوم خابرني من المحموديه. طبعا تجنن. شنو هاي خفه الظل اللي عندك؟ ده يمشي بالشارع بالسويد. okay. فشاف شاكيرا. قال ايه ولد شاكيرا. فهي التفتت عليه، مين؟ سرمد، سرمد حبيبي يلا. تحكي وياه مصري؟ yes. تقول له مين؟ ايه. فحكت وياه، حكى لها علي، سمعها بعض من كاسيتي. فقالت لي اعطيني التليفون، فخبرتني خطيه من رصيدها. قلت لها يا حبيبتي شاكيرا انت ما عندك رصيد، سدي الرصيد، سدي الخط، انا خابرك من رصيدي. ممتاز. فخبرتها ما حصلت. ليش؟ ليش؟ يعني ما عندي رصيد. لا لا انت ابو الكرم. طيب استاذ، يا شريط سمعت؟ سمعت شريط مال فلو اوت. أنا انكد فكه. شنو انت تخبط؟ شنو هاي خفه الظل اللي عندك؟ ممكن ترجعي لي دي؟ اي okay. كمان شي دمار. اي والله. okay استاذ، okay. ليش لا؟ ماي عالية. الله يخليك. طيب اعزائنا المشاهدين، ناخذ فاصل ووقفه قصيرة. قبل لا اقول وقفه قصيرة راح نستقبل الفنانة سميرة، ووقفه قصيرة ولا حد يديره. نعم نعم. أمّا نعيمة، أمّا نعيمة نعيمة، خلي عليه ويدلعني، خلي عليه وعليه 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 ويكلمني. أمّا نعيمة، أمّا هي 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 هي، أمّا نعيمة، أمّا نعيمة، خلي عليه ويكلمني. أمّا نعيمة، أمّا نعيمة. لو بس اكمل البستج. لا لا بستج، البستج بس اكملها. حبيبي استاذ، اهلا وسهلا. روعه تجنن، الله يسلمك. فتشي ما معقول، مو طبيعي. رحمة الوالد. اهلا وسهلا. هلا. اهلا وسهلا. روعتيش. تخبل اضحكتنا. شي يخبل، شي يخبل بابا. وهذا غنى؟ انا قلت له غني هيك، هو هذا غنى؟ هو هذا الغناء الحديث تعلمت هيك يا حديث قديم اوعد. طبعا. انت شو مفهمك؟ انت شو مفهمك؟ شو مفهمك؟ هذا الاسلوب الحديث بالغناء الحديث هو هيك. جايني يعلمني الغناء. طبعا انا هذا العفو ست، يعني اقدر اطور الاغنية. شلون يا يعني؟ حتى لو قديمة اقدر اسويها حديثه. شلون؟ والحديثه مقلوبة. ما سمعت يا ام نعيمه شنو؟ اغنية قديمة انا سويتها موال عراقي. حدثتها. طبعا طبعا. يا سلام يا سلام، هذا الفن فعلا، هذا الفن. طبعا اني اعتبر هذا الكلام هو تحدي كبير ومباشر وسافر. سافر؟ وين اسافر؟ لا مو وين تسافر، قصدي مباشر، يعني هو راح يتحداك. هل انت موافق انه هو يتحداك؟ انا مو موافق، انا بعد وقت. لا قصدي انت موافق انه تسمعنا طرب واصاله؟ اسمع. جيب العود جيبه، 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 جيب العود جيبه. شفتوا عازف بالبرامج يعزفوا ايده على صفحة، يعزفوا ايده على صفحة. هذا عازف للخراف يعزفوا ايده على صفحة، يعزفوا ايده على صفحة. جيب العود جيبه، جيب العود جيبه، جيب العود جيبه، الله الله جيبه. الله يرحمك. يا سلام. يا نعيمه يا نعيمه، مع بالي نفس الاغنية تريدوها. اغني. العفو استاذ. يا نعيمه. العفو استاذ، العفو. طبعا تجنن مو طبيعي. امان امان، وحق كل من، وحق كل من يشجع ريال مدريد. لا تم. ايوه، وحق كل من يحب ريال مدريد مدريد مدريد. رجلك هاي، رجلك هاي مدهم لو مدريد مدريد. اقول لك هاك بيبسي. شو يقول؟ اقول لك هاك بيبسي، ايش بيك؟ مدريد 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 مدريد. بكيفك هاي انا سويت علي. احبك. الله، احبك. روعه روعه. اريد اتغازل وياك. الله. ورش ماي الورد، ورش ماي الورد فوق، فوق النخل فوق، يبا فوق النخل فوق فوق. امشي بهداوة يا حلو، دربك خطر، دربك خطر. السالفة مطولة. امشي بهداوة يا حلو، دربك خطر. لا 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 لا. يا سلام يا سلام يا سلام، شنو هالابداع، شنو هالذوق، يا سلام. شنو انت تخبل. الله يسلمك. فشي مو طبيعي. لا لا لا، شيء مو طبيعي. نعم. ما اعرف استاذ سميرة، انا دا اشوفك يعني new look مسوي طبعا، واكو حداثة بالموضوع. شنو انت عفت الفن الاصيل واللحن الجميل وعفت الاصالة كلها؟ لا تذكرينا، انا حتى سويت عملية للساني. ليش؟ اي ذيك تتذكرين ذيك الايام كان شوية بعته وبي. صحيح. اي لا لا، هسه شوية على مود الحداثة للاغنية العراقية الحديثة. صح. اي شو تسوي يابا؟ كتلنا الفقر والجوع. اي التهينا بهذني القديم.